ብዙሕ ሰብ ከዓ ሚድያ ተጣይሹ ክበሃል ከለስ ወይ መንግስቲ ዝድግፎ እዩ ወይ ድማ ደሓን ዓቕሚ ዘለዎም ሰብ ሃፍቲ ዝድግፍዎ ኢኻ ትርእሞ ፍቕሪ ኣብ መንጎ ህዝቢ ፍቕሪ ክህሉ ዝፅዕር ሚድያ ኢና ንደሊ ላፍቲ ስያሜ ንምፃስ ሎሚ መሰረት ብሩህ ፀዋሕና እዩ ዝብል ሎሚ ኢና ንቐጻሊ ንመጻኢ እውን ብዙሕ ነገር ክንሰርሕ ዝግበአና ብዙሓት ፀገማት ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ማሕበራዊ ትብሎም ፀገማት ኣለዉ ህዝቢ ትግራይ እዚኦም ኩሎም ንምፍታሕ ሎሚ እዩ ግዚኡ ኢልና ንኣምን ንምዝርራብ እውን ሎሚ ኢና ከይድና ክንፍትሽ ተኾይና ጉዕዞና ክንፍትሽ ተኾይና ሎሚ ኢና ክንፍትሽ ዘለና ብዙሕ ሰብ ከዓ ሚድያ ተጣይሹ ክበሃል ከለስ ወይ መንግስቲ ዝድግፎ እዩ ወይ ድማ ደሓን ዓቕሚ ዘለዎም ሰብ ሃፍቲ ዝድግፍዎ ኢኻ ትርእሞ ግን ድማ ንስኻትኩም ብናይ ውሽጣዊ ዓቕምኩም ብዝበለፀ ነዚ ሚድያ እዚ ንምስራት ምውቃዕኹም ዓብዪ ከይዲ ኢልካ ምውሳድ ይከኣል ሞ ላፍቲ ስያሜ ንምፃስቲ ገረ ብዝተወሰነ ንምጥቃስ ፈቲንካ ኣለኻ ግን ሰብ ተመልካቲና ሰማዒና ሎሚ መልቲ ሚድያ ክበሃል ከሎስ እንታይ ማለት እዩ ዝብል ነገር ከልዕል ይኽእል እዩ ስለዚ ንምንታይ እዩ ሎሚ መልቲ ሚድያ ዝብል ተመሪፁ ትርጉሙ እንታይ እዩ ዝብል ነገር ንግለጽ ሃይለ ሎሚ ያው ከም ስም ክንወስዶ ከለና ሎሚ ኢና ክንልወጥ ዝግበአና ሎማዓንቲ እዩ ንኩሉ መሰረት ሎሚ እዩ ክሓልፍ ከሎ ታሪክ ዝኸውን ሎሚ ኢና ንቐጻሊ ንመጻኢ እውን ብዙሕ ነገር ክንሰርሕ ዝግበአና ስለዚ ሎማዓንቲ ንበል ናይቲ ማለት ዝከተ ኮይንካ ሎሚ ክትህሉ ክትክእል ኣለካ ንፅባሕ እውን ያው ሎሚ ክትነብር ኣለካ ንፅባሕ ትሓስብ ተኮይንካ ንፅባሕ ክትበፅሖ ዝግበአካ ነገር ፕላን ክትገብር ተኮይንካስ ሎሚ ኢኻ መሰረት ተቕምጠሉ ወይ ድማ ሎሚ ኢኻ ትእቅዶ ዝብል ምስ ሎማዓንቲ የተሓይዝና ኢና ሰይምናዮ በቶም ካልኦት ራውትና ሎሚ ትፍረ ሎሚ እዩ ትልሚ ንብሎ ማለት እየ ታሎሚን ዝብል ነገር በታ ፍረ ንውሰዳ ሓደ ፍረ እያ ፍረ ድማ ከዓ ፍረ ጥራሕ ኢልና ንሓልፋ ኣይኮነትን መድሓኒት እያ ውሽጥኻ እንድሕር ዘይሓዊ ኮይኑስ ሎሚ ንፆሚእካ ትሰቲ ከለኻ ውሽጣዊ ድሕነት የምፅእ ስለዚ መድሓኒት እዩ ማለት እዩ ረበዲ እዩ ካልእ ጨና እዩ ፅቡቕ ጨና ሕማቕ ነገር ከጋጥመና ከሎ ሎሚ ተጭኒና ኮይና ዝሕሸ ስምዒት ይፈጥረና ሳልሳይ መግለፂ ፍቕሪ እኮ እዩ ክሳብ ደርፊ ዝበፅሐ ገለገለ ቦታታት ዋላ ጥምቀት እውን ሎሚ ዝደራበየሉ ስለዚ መግለፂ ፍቕሪ እዩ ናብና ሞያና ነምፃ እዮ ንህዝቢ ካብ ህዝቢ ዝተረኸበ ሓበሬታ ኣርዩ መሊሱ ሕብረተሰብ ዘመሓላልፍ ጋዜጠኛ ጽቡቕ ናይ ስምዒት ህዋሳት ክህልዎ ኣሎ ይግባእ ጽቡቕ ኣፍንጫ ከጭኑ ዝኽእል ኣከባቢኡ እንታይ ከም ዘለዎ ከጭኑ ዝኽእል ስለዚ ሎሚ ጨና ኢንፎርሜሽን እዩ ንኣና ሎሚ ያው ሎም መዓልቲ ሎም ንስራሕ ዝብል እዩ መበገሲ እዩ ማለት እዩ ከም ተጋሩ ዝሓለፈ 4-5 ዓመታት ወይ 6 ዓመታት ብዘጋጥሙ ዘለዉ ፀገማት ጉዕዘና ንምፍታሽ ሕድሕድ ትግራዋይ ከም መዘራረቢ ዛዕባን ባዕሉን ዘዳምፀሉን ዝሓተሉን እዋን ኢና ዘለና ንምንታይ ኢና ከምዚ ኮይና ከም ፀገማት እዚኦም መንቀል እዮም እንታይ እዮም ከመይ ክፍትሑ ምኽኣሉ ዝብል ከም ሓደ መዘራረቢ ዛዕባ ኮይነሉ መሊሲና ተሪእናዮ ፀገምናስ ኣብቲ ናይ ጥንታዊ ከይዲ ነበረ ስርዓት መንግስቲ ድዩ ማእኸላይ ዘመን ድዩ ዝሓለፈ 100 ዓመት ድዩ ወይ ድሕሪ 1983 ድዩ ቅድሚ ድዩ ድሕሪ ድዩ ዝብል ብዙሕ ክለዓል ይኽእል እዩ ግን ብጠቕላላ ክረአ ከሎ ብዙሓት ፀገማት ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ማሕበራዊ ትብሎም ፀገማት ኣለዉ ህዝቢ ትግራይ እዚኦም ኩሎም ንምፍታሕ ሎሚ እዩ ግዚኡ ኢልና ንኣምን ንምዝርራብ እውን ሎሚ ኢና ከይድና ክንፍትሽ ተኾይና ጉዕዞና ክንፍትሽ ተኾይና ሎሚ ኢና ክንፍትሽ ዘለና ብዘይ ምንም ንሕስያ በባዕልና ብምጉትን ብምምይጥን ሎሚ ኢና መዕለብ ክንገብሮ ዘለና ከይድና ማለት እዩ
تايمسل بوليتيكا خيدنا تايمسل إيكونوميا خيدنا تايمسل قرصنا حفتنا ناي توريزم مسحواتنا من فلات لوم إنا هنصرح زلنا أوكي دحرتو زقات أما خناتاتون تو مرير خناتاتون داقم هنساتون كنجمر تخينا لوم إنا هنصرح زلنا لومي كم لومي ملتي ميديا وين كم لومي تلفزيون راح تحاتيرو كترف إلنا ينأمن أجندا كون مو نخلهم نجارات مسرات كفتم سجمات ونفنسحنا عن وقت انت داخلنا لو من نسرح زبل ملقتي كلي كم حد براند خوينو بخلهم عودات تنكرنا هنسرح زبل ملقت زحلف سمكن مرتنا مريزنا مغنياتو أو حد تكال بسرحو ونك في الذي خالي جن تسيامي ون تسمون بعنا وعلى ترجم سلازلو زحش اسم مريزنا لو ما أنتي نوزح نجارات نقص جيرنا نسرح زبل إن حزنا تجسنا أب لومي ملتي ميديا تايتا يوم زنطفو ويد ما تايتا يكسروح يوم تتحيزهم زلو زل نجار كأود ما حدا تكال كتعيش كله ميدياون نوع على زخانة شروح له ويموتو زبها بالإنجليزية له ومو سخطة أيو زل كم تعنتو زقلة زنارة مسارة يو زل سلا زخانة السوق نتعيسكا جن أفتحتي لوم ملتي ميديا زلو نتفتح تايم زل نجار تتجلس لنا بتا جرحه وين بتا موتوه جمر لومي مسألة بروح صباحنا يزول لومي مسألة بروح صباحنا هنا ودسب زركا ورلو يكون كوز حزق بو ريو فتشو جمجمون عبد حشا نجر كلمة تغينس نجزين جبرنس بسلسلة معرف كريوم يقبع بتمالي بلو من بصباحن مالتي تمالي تاريخه يزنب تاي سريحة تاي جيرة تاي حليفة كمان يرو من واوري نلو مزخون كان تاي حليفة تاي الساجيرة يقول مو لو مخمن تاي كنا تاتركا تاي يقبر له تاي سرح يقبأني نصبح زخون تاي أسر كأمت يقبأني يقول زي نصبح كان تاي عين صباح يزدل لي كم عين صباح كلوني تسوي زقبر لو مخن نركبلو بايتان تاي يمثل نصبح زخون أسر كان تاي نقمت لنا إلا كر أنت خوينا زي آيات هذا زي لومي إياه لومي تمارن تطويلنا نخرئي نصبح ون قنا نصر أنت خوينا لوم تطوكنا لنا أفتقرأي زخمني عينة نجر ما رأس أمور يكونن هو تفتش اللي قداي لبنا بال تمالي بسنكس استفتر حماق قرجت حماق كوينات عاول علي وغنات وزح نقر فتيرو كاب هيوت مسواتنت كساب برسات كساب سدة بزيو زيز فتر المخاب بسلا له كاب زو بسلا نخت حوي تمخرلو من قد تأمتلو تحكملو لو متطويل كايو لو ما حسيب كايو تمانس لو أبلو مخين كا جم كايو كافتهم تماني زقات أمونا نقرات حزين نفتشو من نمزنو من نقرات تسينا لما هنسوح خن أمت قدن يزخون ماتي سلازي نزبنات دخلنا مسانا نيرو خاب دخلنا تكنوت لنا سولو مخن بكر لنا نعمتات أو كينات نيرنا كينات نورته وديمو هيوت حواتنا ناديتاتنا نياتنا بلعو كابز السود مخاز فترة بسلا له كابز بسلا زي كنوت انت وينا داويلنا لومي كنم ماخر كابدك أسنا خن بهرر لنا تماري مسانا زورو مخايدنا أمونغو منقد دون قريفومنا زخرلو أقاطع من يرو نمن تاي سلازق ورايهم مخايدنا انتاي يمثلوا سلازنورو على زي من قد خدم الكلام لها ما هيدها من لا يفلات زبوغيو تزي كوين من قد نحز قرفك كوينو وين أراويتها وين ما حقطف يا خباتي لازم هاي تتأف وعلى الأراويت نغيت خون لو متحسب لك ما هيدها ختمزن لك كتفلت لك كتممن لك سلازي لومي نجزيت راح زي كونس نجبرنا ون نمزن اللو مالتيو سو نايت مالي مزينا
حزن ركبلو زلنا ون استخاخلنا صباح بروح نجر كنركب انت اخوينا لو ميت عندي كابد قاس كان نختس كاوز تعبت التحساسبا نختس نهين مهين ون غزي نخته كاوز تحلالخ كايدا ناو نصور كتكيد توينكا لو ميت غزيو نرايون دبارنا ابكر مسالاي صبو بحدا خوينا سميرنا نكواش واحد نبرنا حزبي او وان سلام كنا ناخذ جميرنا سامعس كلام ماس حساب هيبك حساب مقبل افلالاي تهايلك نعبيت متقام نتخاله سامعس سو كلاتنا تجبار يكون تتمهرا يكون تمهور يكون سراحتنيا يكون كلنا تاتمالي نبرت كنتات تاي كم زغيرها لو مزلنا كنتات انتي كنستاخل كم نخيل صراحه نصبي ነገር ታይ ኮይና ክንጽበይ ከም ዝግበአና ክንመክር እንተዳ ኮይና حساب هيبنا حساب ክንቅበል ሞ ናብ ዕብየት ክንልውጥ እንተዳ ኮይና ሎሚ አታ ግዜ ስለዚህ ሎሚ መሰረት ብሩህ ጽባሕና እና ክንጅምር ከለና ካብዚና ተበጊስና ስለዚህ ናይ ሎሚ መልቲ ሚዲያ ስያመ ብትግርኛ ክኸውን ከሎ እዋን እዩ ዝገልጽ ዘሎ ሎማ አንቲ ሕዚ ለማለት ይል ሁሉ ነገር ሕዚ መገስ እዩ ዝብል ነገር ወሲድና አንቶ ሃይላይ ብዝተወሰነ ገሊጽዎ ነይሩ ሎሚ ዝብል ድማ በኻሊ አጋላልጻ ፍርዕዩ በመሓርኛ በፍላይ ክንወስድ ከለና ሎሚን ማለት እዩ ዝብል ነገር ኣለሞ ካብ ትግርኛ ሓሊፍና በኻልኦት ቋንቋታት እውን ሎሚ መልቲ ሚዲያ ወይ ድማ ሎሚ ቴሌቪዥንስ በኻልኦት ቋንቋታት እውን ክመጽእ ኮይኑ ድዩ ብኡ ዓይነት ተወክሊ ልክ ኢኻ ኣብ ትሕቲ ሎሚ መልቲ ሚዲያ ዘላ ሎሚ ቴሌቪዥን ስራሕታት ትጅምር ብትግርኛ እዩ ትግርኛ ቋንቋ እዩ ተቀዳምነት ነው ድሕሪው ደረጃ በደረጃ ዕቤትና እናግፋሕና ብዝኸድና ወጽሊ ኣምሓርኛ እውን ክነእቲና ከም ሓደ ቋንቋ ኢና ንወስዶ ብኡ እውን ጥራሕ ንሕፀር ኣይኮናን ማጆሪቲ ኣብዛሕ ህዝቢ ዘረው ድማ ኦሮምኛ ኣሎ ኦሮምኛ እውን ክንሓውሲና ኢና ንብል ካብ ናይ ደገ ቋንቋ እውን ደረጃ በደረጃ እንግሊዝኛ ይልና ድሕሪው ናብ ፈረንሳይኛ ንሻገረሉ መንገዲ እውን ክንፈጥር እዩ ሃንቀውታናስ እዩ ናይ ጽባሕቲ ልምና እውን እዩ ትርጉማት ቋንቋ እውን ገሊጽካ ኣለካ ብትግርኛ ጀሚርና ኣምሓርኛ እውን ዘካተተ ስለዚ ሰፊሕ ሚዲያ ዝኸውን ሰፊሕ ራእይ ዘለዎ ሚዲያ እዩ ኢልና ንወስድሞ ታይን ናብ ትሕቲ ሎሚ መልቲ ሚዲያ ዘለዋ ስራሕቲ ዝብላ ነገር ሃይላይ ዝተገለጸ ሎሚ መልቲ ሚዲያ ቅድም በዝተፈላለየ መልክዑ ገረ ገሊጽዎ እዩ ትካሊ አምብሬላ እዩ ሚዲያ ቴሌቪዥን ኢልካስ ቴሌቪዥን በይኑ ቤትም ክበጽሕ ይኽእልን ጎድናዊ ስራሕቲ ነቲ ቴሌቪዥን ዝሕግዝ ስራሕቲ ክሰርሕ ክትክእል ኣለካ ቅድም ክናገሮ ዝመከርክዎ ነገር ነይሩ ማስታወቂያታት ክንሰርሕ ኣለና ናይ ማስታወቂያ ክእለት ናይ ማስታወቂያ ሙያ ዘለዎ ትግራዋይ ብዙሕ እዩ ብዙሕ ትግራዋይ ዝኾነ ፕሮዳክት ክልዎ ከሎ አድሬስ ገብረ ብማስታወቂያ እዩ መብዛሕትአን ሚድያታት ኣብ ዓዲ ዘለዋ ማስታወቂያ ዘነገር ትግራዋይ እዩ መብዛሕትኡ ነጋዳይ ማስታወቂያውን ዝርድኦ ስለዚህ ማስታወቂያታት ይሰርሕ ኢሎም ማለት ሚድያ ምልክታታት ማለት እዩ ምልላይ ስራሕቲ ምልላይ ይሰርሕ እዩ ናይ ስራሕቲ ምልላይ ብዙሓት ዓይነታት እዮም ንሳቶም ኩሎም ሎሚ ማለት ሚድያ ይገብሮም ይሰርሖም እዩ ፕሮዳክሽናት ይሰርሕ እዩ ናይ ህትመት ማስታወቂያታት ይሰርሕ እዩ ናይ ዲጂታል ማስታወቂያታት ይሰርሕ እዩ ናይ ማርኬቲንግ እና ፕሮሞሽን ስራሕቲ ይሰርሕ እዩ ናይ ምምኻር ስራሕቲ እውን ይሰርሕ እዩ ኣለው ብሪሰርች ኤንድ ዴቨሎፕመንት ሰርሑ ዝተማሃሩ ናይ ምምኻር ስራሕቲ ናይ ዕዳጋ ምምኻር ይኹን ካልእ ስራሕቲ ዝሰርሑ ኢብን ናይ ሚድያ ናይ ምምኻር ስራሕቲ እውን ይሰርሕ እዩ ትካል እዚ ምክንያቱ ተውዚ ዘሎ ቅድም እናገሮ ዝነበርና 30ና ካብ ዓመታት ንላዕሊ ሚድያ ፀንሐ ወይ ደሞ ካብ 15 ዓመታት ንላዕሊ ሚድያ ፀንሐ ሙያተኛ ዝሓዘ እዩ ትካል እዚ ስለዚ بميديا وناي ممخار صراحتي يسرحي بخالتنا بزنس إرياتاتون ناي ممخار ناي ريسيرش صراحتي يسرحيو إيفنت ون أورجانيزي كبري إيفنت خبها الكل سافيهيو بازارنا إكزيبيشن حاويس كامالتي كونسرت مسند أخواني خيليو بعالات هيمانتها بعالات اللو هزوا بعالات اللو منقصا بعالات ناي منقص بعالات اللو وجزء ساعتون مسرت غيرو بإيفنت أورجانيزينج ون يسرحيو بروجكتاتون حساباتون بنفلا نهزب زربح نعدنا زربح صراحتي أو بروجكت ون
ይሳተፍ እዩ ስለዚ ናብ 8 ዝኾኑ ዓበይቲ ተግባራት ኣለዎ ሕዚ ሒዝዎም ወይም ፍቃድ ወፂሎም ሰርሕሎም ኤርያታት ናይ ኩነታት ምልውዋጥ ዳእምበር ቀጥታ ናብ ሳተላይት ኣትዩስ ድሓር እንደገና ከዓ ብደረጃ ናብ ሜይንስትሪም ሚድያ ክሰግር ትልምሒዙ ዝኸድ ዘሎ እዩ ንሕዝዩ ሕዝብ ዘሎ ግን ሎሚ ቴሌቪዥን ኦንላይን ቴሌቪዥን ኣሎ ምስኡ ናይ ማስታወቂያ ናይ ምልክታ ስራሕቲ ኣለዉ ኣብቲ ምልክታ ብራንዲንግ እና ሪብራንዲንግ ኣሎ እዩ ዲጂታል ማርኬቲንግ ኣሎ እዩ ናይ ፕሮግራማት ፕሮዳክሽን ኣሎ እዩ እቶም ፕሮግራማት ፕሮዳክሽን ብኩሉም ዘፈር ብሬድዮ ኣለዉ ብቴሌቪዥን ኣለዉ ኣብ ሕትመትን ናይ ሕትመት ውፅኢት ኣብ ክፍፋልን እውን ኣሎ እዩ ብርክት ዝበሉ ስራሕቲ ዝሓዘ እዩ ንዑ እውን ሎሚ መልቲ ሚድያ ክበሃል ዝተኻለሉ ምክንያት ማለት እዩ ስለዚ ካፍቶም ሎሚ መልቲ ሚድያ ዝነጥፈሎም ስራሕቲ ሓደት ናይ ሎሚ ቴሌቪዥን እዩ ናይ ብሮድካስቲንግ ስራሕ ናይ ፎኖ ስራሕ ናይ ሞ ኣብ ትሕቲ ሎሚ ቴሌቪዥን ዘለው ትሕዝቶታት ታዮም ዝመስሉ ዝብል ነገር ስትንርአ እሺ ሎሚ ቴሌቪዥን كنت قدم لنا زغلصنايو ابز 11 عامت يجمرالو بزغاطم حد ناي دغاون ايكونومياون صغامات اتو ناي ساتلايت تلفزيون صنح لنا نستوسنا غزينا وحنا بتناي اونلاين فورمات كنقصل هنا وسينا زلنا معناتي اب تحتيو كابي 15 زخونو مدبات وين بروغرامات تقريصوم حدمون مبرهري تغيرلهم هنا ناب تجبار نأتزلنا توصلنا نمتكاز أكل زينا لومي ياو حالة تلفزيون تابع زينا هيوتو زينا سلا زي اللي نعانا وين كم تجارو بزهلو مرابحة استمرزو حلتها زيناتات بساعته زغروا له فورمات تلاليلو ورايلو مزبهالون أبتو خبابينا أباها قرنا كم علم قندما نعانا بزهلو مراوحة ناتمامي قدات أبوليتيكاوي محبراون إيكونوميان قدات علم لخا قدات استنتنلو ورايلمي بروغرام لنا كازو توساخي زمان حقي زبلون بلعلنة حقي أبوليسيتات استراتيجيتات تحتات النت قلت النت زولو أبو تقراي منزقات زولو حزناي حزب زلان هناتات ولا ناي سلام قدايون صقام تخونا ناي مخنات تصدت عند حداتنا ولا صقاميو مسؤول تزاميلهم قن مثل لعلنة حقي زامدو زعباتات نجسليو خلطون بروغرامات بزحت بروغرامات اللو تعناها باللي زبل عنا بتلي خم تجارو دحرت كم عبد عنا زي سرحنا لما عودها نتأي منا فينا خنا قربينا دحرت زقات مخناتات أب سنة أمراوي قدات زقات قدات بزرزر بسوق ما يتسنيو مستحاورة أكلات جدالو بروغرامات اللونا يرتن زي العالم تحستات أو سلاخة تقراي زول الله سلاخة تقراي مالت نأنت تقراي ولدنا نقر بزح واقع خافي لهم يوم كندس صون دلينا بكل ظرف مالتي بتوز نبرة بتوز حلفة نايت أرنت ناي 17 عامت زحلفة أرنت يكون بالحريم سيتير تراز نار يكون مسهزة قاطمنا نقر لصو وين زمان لحظة يكونس بكل عودي من أنت تقراي يستخفى واقع حدا مهور من أنت تقراي يستخفى واقع حدا بعل هافتي ويم بقبرنا بحرشة ظرف زتسامري زخفى واقع بزرئي سلاخة تقراي زبل من أنت تقراي يستخفى واقعات كلهم بسنداوي ملكع بدوكيومنتاري ملكع زقروا له سلست خفى واقع والمبرع رهزو زملكتهم أكلاتهم زقروا له سلاخة تقراي زبل عامد لنا أفتن زينات ون قري خجلس أنيو نحن على نكسهلون أبناي نجوه زلوا ناي كتر زلوا ناي مش زلوا ناي على برنامج اللون لوميكم لومي أنا نتوزين وزها وصيامي سمر له ومزوع له مالتيه أجاتنا زبل له أفتقراي زركوز أجاتات تأيوم زبل بدن بكيركا قرب كفلت مسناي توريزم أجاتات زتحازو مالتي مستاريخنا سب سرحنا تفطروا أجاتات اللونا بزحت نخور علهم نعلم زاد ممو
قدم ممكن قرص أزمكرنا زوسدو نحنا إيلهم كحدقنا ويمكوس لوز مكرو سبزر إيمالكعو أفتكر هذا الزقات بدن بزيد ساسلو فولي كألات ناي كرياتيف إنوفيشن عقم زلهم حواتنا محازتنا سبات نفلتهم نتقرأي ترجم زلهم لو خمس زخيل بتكنولوجي ناي فترة خيلت زمزو كلتهم زقربلو خيلتهم زشطلو علنا من هيز أنا تون مثلاً كاب تقرأي وضع يزركو بحلهم بحل ولدهم بحل عدهم قانقهم زفلتلو ناي هيز أنا برنامجات ون كلنا أيام محزنتنا ون بصنعتنا تفلي استراتيجيك كايدات بزغت الملكعو فنتا محزنت بالبرنامج لنا مثلاً دبلوماسيوي فنتا زملكت زخدنا له أمينيرو مسلماني نحن كنا هم نسلف لنا أنت هيك مثل له ولا تناي political ideology ون حوس زت أنا قد فنوته محزنة زبل له زينا نابتقني إحنا من لسان تلنا حلواتي ده هاي زخنا سبكة تفوتو تقربو تدلي سب ده هاي تفي خات ده هاي تفي خات لو يدوم ها كرحة كان حدا تدلي وان كبب وان سلزي تي زينا زين لقر ده هاي so نهاي وقحتها خون كله نهاي وقحتها هنا نجو إجرام قد ناس نمعلتنا ونفتش زوانا يكون سب فلما سمع دللي نمانيو انت لنا هنا زوانا ولا معلتنا نفتش نمعلتنا نوكو خبرك أسنات السينة قررنا هنا نفتش حين نبي حالواتنا هنا نرى دحينا هنا نفلت سلزي ناي نجو زقربو كلهم حبريتات ده هاي وقحتها إنا النايو ناي كتر انتوين المخا ده هاي كتري إنا ده هاي كتري بخال صاحب حزب ظلمون ناي كتر زينا مالت ناي مشيت كون كلون سامن لي أزمسين تبين كان عندها ليون يهرن جن أجاجزة ده هاي أجاجزة تلازق عنقناون كيس حتى نعو بزجلس ملكعو هنت كمل سلندنا كالي أحواتي زي جلسوا برنامج سلسته زي لنا برنامج سلسته تقرأي أب سلسته معرايف كفيلنا نري اللوي تقرأي كبر كله تمول لادال تم كبر كازوز وتجارو سوء له مالته إيه سلذي تقرأي تمالي تقرأي لومي تقرأي صباح إلنا نقول له برنامج سلسته خالف هيدا الكوينا كونتن كله قطره كوينا يكونتن جزء إنا ناي جزء معرفينا نقم زلنا تقرأي تبالي أبز حشو بالراقة سلت أنا نيرا تا إثيوبيا تبهال نجارة بجملة جنا غيت فلتت سلت أنا تجارو سلت أنا أصوم سلت أنا يحا إيه نيرو تجزيسو سلت أنا أصوم زبالو تا إثيوبيا تفلتت لتناي مجمرة سلت أنا أو يتبخرو زلوا كافت سلت أنا سو زورة اللي بالراهو كافت بالراقة سو زورة اللي جزيه ونيرو سوسون فتشوا إنا كافت بالراقة سو بمرادنا من هاي نركب يلناون كنريوينا كاوزي خنوات إنا لما زحشة تقرأين زحشة تقرأين نتن كنركب انت الأخوينا تاكن قبر لنا زبيلون كنريوينا لذي أوصل السمعراف كفينا نريلو برنامج سلسته زبيل لنا قال نحنا خنسمر كلنا أيو زات عملنا طرح زي كونس نسمرن عقم نفترن أنا هايلاي يمانا ناها هوينو يخو سو تاي مالس يوزي ما أقر تحدم ما أقر يو بفلا يبزح الزقاء وسانا يو ما أد لومي الناس قلنا يو ما أد بزح سلازخونا ما أد فلتة له ما أد تعينا له ما أد حرشا ويقبرنا له عاوزي كلاتنا عاوية توافرنا عودة سرح نتقراي شيش هاي تقراي نخعبي نقبرهم زعرتات انتايكم مسلوون يقبا كافت ما أدي إنما يوم زبوا هذا سوزرخبو انتايكاك قبر اللوم يلنا بحفشان الرئيل إيمالتي سلازي نحنا لازانا أخونا سرحتنا بمولو نتقراي مسألة قبر يوم ربحنا يكون حبرتنا بمولو نتقراي مسألة قبر يوم توانا فوكس نقبرلو حزب تقراين ربح حزب تقراين تا تقراي تبهال بايتاني نامو نعم مسألة غيرنا قنت فلا ليو صاحب حزبو زي تسو
تم تسوون تخوين ودمينا أنا خلوا من قدي نحن نفتر نزيهم زغنوا ناو 15 بروجرامات قريتنا درجة بدرجة ناو أي ركوع اليوم እታ ሓንቲ ገዛ ተጋሩ ትብለላ ገዛ ተጋሩ ማለት ውሽጣዊ ዓቕምና እንታይ እዩ ውሽጥና ክንምልከት በዓልና ክንምልከት ብዙሓቶም ነገራትና ያው ደገ ይወፅሉ ኣደባባይ ይወፅሉ እና ንፅባሕ ዘይምሕሳብ ድዩ ርሒቕና ዘይምርኣይ ድዩ ንምንታይ ብውሽጥና ስንዘቲ ኣብ ሓደ ገዛ ኣብ ሓደ ቤተሰብ ዘሎ እንድሕር ሚስጥር እንደገ ዝወፅ ኮይኑ እቲ ገዛ ዋጋ የብሉን ሚስጥሩ ዝርኡ እዩ ማለት እዩ እዚ ምስኡ ተተሓዘ እውን ገዛ ተጋሩ ውሽጣዊ ዓቕምና እንታይ እዩ ፀገማትና እንታይ እዮም እንታይ ከና ስራሕና መፂና እዩ ፈተውትና እውን ሁኑ ፀላእትና ሓቢሮምን ተረባሪቦምን ዝፈፀሙና ጉዳይ ባዕልና ብዛሃብናዮም ባዕልና ብዘቐበልናዮም ውስጥና ስለ ዘይረአና ውሽጥና ስለ ዘይፅናዕና እዩ ሓደገኛ ዝኾኑ ፅሑፋት እኮ ካብ ውሽጥና ናይ ባዕልና ቃል ጉባኤ ዝመስሉ ፅሑፋት እኮ ነቕብል ነርና ኢና ሕዚ እውን ከምኡ ዓይነት ምልክታት ይረአዮም እና ውሽጥና እውን ክርኢ ኣለና ዝብል ናይ ገዛ ተጋሩ ዝብል ፍልይ ዝበለ ፕሮግራም ኣለና ማለት እዩ ንኩሉ እንታይ ዝገብር ናኩሉ ስምዒት ዝገልፅ ኣነስ ንትግራይ ከምዚ ይገብር ኣለኒ ከምዚኦም ፀገማት ክፈጥር የብለይን ባዕሉ ዝግምግመሉ ባዕልና ንግምግመሉ ውሽጥና ንሕዞም ነገራት ኣለውና እና እሱ ዝርኢ ዓምዲ እውን ኣለና ባይዘወይ ዘነ ናይ ሎሚ ቴሌቪዥን ፕሮግራማት መብዛሕትአን ሓሳብ ይኹን ዝኽበር ናይ ብሮድካስት ራይት ዝበሃል ኣሎ ኣንደር ኮፒራይት ብኮፒራይት ሕጊ ዝኽበር መብዛሕትአን ተን ፕሮግራማት ተገሊፀን ኤክስፕረስ ተገይረን ተመዝጊበን ተን ፕሮግራማትና ዘንዚአን መስላ ተገዛ ተጋሩ ንሽን ንምውሳኽ ሓደ ትግራዋይ እንደዝድላይ ሓሳብ ያለዎ ናይ ክትዕን ግን ትኽትዕ ወይ ከዓቱ ሚይጥ ንትግራይ ብዙህሎ ረብሓ ዘቐርበሉ እዩ ገዛ ተጋሩ ሓዚ ናይ ሚድያ ኣማራፂ ብጣዕሚ ሰፊሑ ሰፊሕ እዩ ግን ሰብ በብዝመሰሎ ዝቐርቡ ሓሳባት ኣለዉ ግን ድማ ዝተወሰኑ ንትግራይ ዝጎድኡ ሓሳባት እውን ስለ ዝቐርቡ ኣብዚ ግን ናይ ገዛ ተጋሩ ናይ ገዛ ተጋሩ ዓምዲ ተጋሩ ይህን ምሂን ዝበሃሉሉን ንትግራይ ይጠቅሚ ዝበሃሉ ሓሳባት ዝቐርቡሉን እስካብ መወዳእታ እውን ክንድድላዮም ዝተፈለየ ሓሳብ ይሃለዎም ሓሳቦም ዘቐርብሉ ነፃ ሓሳቦም ዘቐርብሉ ንህዝብን እስካብ ንህዝብን ንትግራይን ንህዝብን ንዓድን እስካብ ዝጠቐመ ሓሳቦም ብነፃነት እስካብ ዘቐርብሉ ኢና ኣዳሊና ዘለና ማለት እዩ እታ ገዛ ተጋሩ ትብል ነገር ዝኾነ ይኹን ፖለቲካዊ ኣፈላላይ ይሃልዎ ብዘየገድስ ኣፍታ ባይታ ኣትዩ ግን ድሌቱ ሓሳብ ዝገልፀላ ህዝቢ ድማ ታትኾኖ መምዩ ዝወስደላ መንገዲ ክንፈጥር ኢና ናይ ማንም በዓል ሃፍቲ ወይም ደሞ ናይ ማንም ናይ ፖለቲካ ፓርቲ ጽጋዕተኛ ክንኮን ህዝቢ ዝጠቅም ሓሳብ ብምቕራብ ንህዝቢ ብምግልጋል ማለት እዩ ከም ተቀድሚና ዝገለጽናዮ ውግንና ከይህልወና ብምግባር ማለት እዩ